क़ौमी عوامي تحريڪ مٺي ضلع जे صدر ایڈوڪيٽ شاهنواز هنگور جو مرڪزي اڳواڻ محمد نوڙي شاهد کلوئی سبحان بجير جهڏو جي ڳوٺ آمدگان کوسو ۾ بے گناہ قتل ٿيل نانجي ميگهواڙ جي سڏي تي پهچي سندن وارثن ڏک جو اظهار ڪيو. ان موقع تي اڳواڻن چيو ته سنڌي هندن جا بيدري سان قتل انساني حقن جي سنگين لتاڙ آهي. قومي عوامي تحريڪ پوريت نانجي ميگهواڙ جي وارثن سان هر وقت کلو کلي ۾ ملائي گڏ بيٺل رهندي. انهن مطالبو ڪيو ته پوريت نانجي جي قاتلن کي سخت سزا ڏني وڃي. ان کان اڳ هن ميڊيا سينٽر جهڏو پهچي صحافي عابد انصاري خلاف جهڏو ٿاڻي تي داخل ٿيل پوري NC جي مذمت ڪندي چيو ته صحافي خلاف پوري NC ختم ڪري انصاف ڪيو.